Bonjour, je sais que tu sais, et tu sais que je sais. Avant de parler du lait bio que j'ai trouvé hier dans une grande surface, avec témoin bien sûr, un lait bio, un demi-litre à 17 dirhams. Tenez-vous bien, 17 dirhams moins 5 centimes. Frais, UHT, et avant de parler de ce dossier-là qui est très épineux, je l'ai préparé et je voulais parler de ce quatrième épisode, de l'amour possible entre frères et sœurs, entre frères et sœurs, entre sœurs et sœurs, entre frères et frères en général. C'est comme si c'était hier. Un jour, je donnais un déjeuner chez moi et feu mon frère Abdelhadi, Allah yarhamou, m'a dit la petite cassette, ça remonte à avant 1987, je m'en rappelle, des années. قال لي اسمع هاد لا كاسيت تيحبها حسن الثاني الله يرحمه واحد المغنيه طلع لها واحد الشان فيلغورون افيك سيت شونسون هي خويي خويي تو الموند لا كوني او ماروك تعرفوها تلقوها سمعوها شي شويه خويي ما تنسانيش عملني في بالك والجا سخاني بيك. Tout ça donnait les larmes aux yeux et tout ça on le cherchait, tout le monde le cherchait. Et là, avec l'héritage que j'ai fait de mon père, de ma mère, de l'amour qu'on nous portait, de l'amour de mon père à ses sœurs qui dormaient et qui ont terminé leur vie chez lui, ils sont morts chez lui, Amti Fatma ou Amti Mina, quelque chose d'incroyable. Je voulais traiter le dossier de l'amour entre mes frères et mes sœurs. Mais avant d'y aller, je passe au Coran. ثلاثة الآيات عجيبة عجيب، ثلاثة الآيات كلكم تتعرفوهم. هذاك اللي كان تقدم هدية لله سبحانه وتعالى تتقبل منه والآخر ما تتقبلش منه، جاء هذاك اللي ما تتقبلش صارت الخاء وما عرفش كيف يدفنوا، حتى بعث الله غراب وراه كيف يدفن خاه. والقصة الثانية اللي عاود تضحكني ولا تخليني نفكر هي إن أخي له 99 نعجة وعندي نعيجه وحده وقال لي ارى هذه وداك ومشى تيسقسي قالوا له لا قدر ما كان بسؤال نجاتك هذا. كل واحد عنده رزقه. شوف هاد اونتر فرير الثالثه اللي كل شيء تيحبها وكل شيء تيدمع، كل شيء تيدمع هي سوره يوسف. قراوها. يوسف الله الاب كان تيبغيه اكثر ماشي اكثر من الحق يفضلوا على خواتيه. علاش؟ لانه كان منبأ بانه هذاك نبي وجا خوتو باش جاتهم الغيرات منه قبطوه وسيبوه في البيت ووقع له ما وقع له والامور دازت. Donc déjà dans le Coran on est sensibilisé par cette fragilité de l'amour qu'un frère peut porter à sa sœur ou là qu'une sœur peut porter à son frère. Cette fragilité elle est due à quoi؟ تنظن في التربيه. ملي تيكون داك المكب الاب والام عايشين تيبقاو يوحدوا ما بين الخوت، ولا كان شي حد عيان تيعطيوه الاسبقيه بالنسبه للاخرين، ولا كان شي واحد ظلم الاخر تيقبطوا الدفاع ديال اللي مظلوم. انا عندي عارفها لان واحد النهار الوليد قالنا ما تعاودش نمشيو عند خالكم عبد الهادي ما فهمناش وحنا صغار. هو علاش؟ لانه عبد الهادي طالو من عبد الرفيع، ومنين طالوا من عبد الرفيع با قال له لا الا طالك من هذا انا ما غادي نطلعش عندك، وما طلعناش عندهم. بعد شهر رجع عند با قال الله سامح لي الوالد. Cette histoire de préférence joue un rôle très important dans l'amour entre les frères, la fratrie. Ensuite, il y a le problème de l'héritage. L'héritage, الورث. عدد ديال العائلات تيتفارقوا على أجل الورث وتمشيو للمحاكم وتتبقى داك الشيء معلق مدة سنين. كاين عاود واحد القصة عاود تنعرفها مزيان، هي ديال الناس اللي تيولدوا ما تيخلقوا لهم غير البنات، وواخا تيحب خاه شي يعمل تيبيع داك الشيء كله اللي عنده في حياته باش يورث هي بناته. C'est des choses incroyables qui me laissent réfléchir.
وكاين عود اللي تزوج طلق خاه طلق المراه وهو تزوج بالمراه. هادشي عشتو شفتو قبالتي، ما عنديش نعطي الاسماء. كاين اللي ما حضرش في الجنازه ديال خاه، وانا شفتها بالجريده بان السيد مات. عيطت لخاه باش نعزيه، قلت له قلت له فين انت؟ قال لي انا في باريس. قلت له خاك؟ قال لي اي وي الله يرحمه. وقطع عليا. سي انكرويابل. وكاين اللي الزواج يفرق كلشي. هذيك تتبول في ودني راجلها، والراجل تيبول في ودني المراه، وتيبقاو واحد هرب على خاه وواحد هرب. Alors, justement, les frères, l'amour entre frères n'est pas toujours d'actualité, il ne fait pas bon ménage, je suis sûr et certain. On dit الخا واحد الدنيا وي، ولكن بعض المرات تيوقع فيها مشاكل. شكون هاد الخا اللي ما تنحبوش؟ تذكروا واحد القضيه نسيتي واحد تقلتها هاد الصباح. مون فخير دو لي، ما سور دو لي، كنت في الماتيرنيتي ولدت المراه الاخرى ما طلعش الحليب، تتقول لها هاك الرضع، تتعطي الوليد ديال الرضع وتمشي يتزوج بالبنت، وهي حرام عليه يتزوج بها من الناحيه الدينيه. انا ما تدخلش من ناحيه باك تزوج بجوج عيالات. هادي عشتها وشفتها بعينيا. الولد اللي تيخلق ولا البنت اللي تخلق من المراه الثانيه ما تتحملش الاخرين. ومني تيجي يموت الاب الورد تيمشي للمحاكم، مع واحد تيحب يبيع والاخر ما تيحبش يبيع، حتى تيوقع غير السبان والظلم وهادي. هادي شفتو بعينيا. شي حوايج ما يتقالوش مزيان، ما عندناش نقولوهم في هذا الموضوع، ولكن كاينين. Alors, que peut-on penser de l'amour entre frères et sœurs? Très solide pendant que les parents sont là, le père et la mère. Très flou, très dérisoire parfois, quand tout le monde parle. Mieux que ça, en Espagne, واحد النهار واحد سيد تعشق في واحد السيدة. Ça, c'est une histoire véridique. تعشق في واحد السيدة وبقى معاها، عاش معاها واحد المدة، وبالتالي طاحت حبلة بلا ما يتزوج بها، وما تعرفش حتى سميتها، تعيط لها مارغريت ولا شي سميت الله هكذا. والنهار اللي طاحت حبلة قال لها عرفتي شي دابا من تتحبوا اجي نتزوجوا. مشاو عند القاضي باش يتزوجوا، وهي جبت لا كارت ناسيونال، هو جاب لا كارت ناسيونال، وهي جبدتو خاها. Incroyable. Tout ça pour vous dire que l'amour que je voulais définir au cours de ce 4e épisode est un amour très délicat, très difficile. Il faut savoir l'entretenir, il faut passer au-dessus des nuages, il faut faire le maximum pour garder cette pureté entre frères et sœurs, cette pureté entre sœurs et sœurs, et entre frères et frères. Je vous la souhaite. Je l'ai vécu moi aussi, cette pureté. Et c'est pour cette raison que j'en parle. Et je sais que vous allez m'écouter bien pour dire « Je t'aime mon frère, je t'aime ma sœur, vive les Marocaines, vive les Marocains et vive le Maroc ».